L'agence est en train de réaliser les projets tels qu'inscrits dans son contrat programme et aussi dans son budget annuel. Vous avez récemment visité le théâtre qui avance vraiment avec une vitesse très importante pour respecter le fin juillet, donc 2019, comme on a dit pour sa livraison. Vous avez aussi visité l'extension du tramway sur 7 km, des travaux qui avancent. La gauche aujourd'hui souffre, et je pense maintenant et plus que jamais, d'un manque de popularité, d'un manque de visibilité. Quel état des lieux faites-vous de la gauche aujourd'hui au Maroc? Il n'est pas reluisant. Et il faut être sincère avec nous-mêmes, mais également avec les autres forces de gauche dans notre pays. D'abord, une crise majeure à l'échelle internationale qui fait qu'il y a un recul de la gauche au profit d'une montée du populisme, une montée des idées d'extrême droite, une montée des surenchères nationalistes diverses ici et là. Et cela explique aussi qu'au Maroc, nous pâtissons un peu de cette crise. الكل كيعرف بانه منتخب عفوا المغرب كيتوفر على ملف في المستوى. كنتكلم عن الجوانب الاخرى، يعني الجوانب الاخرى كان مثلا احنا كمغاربه عندنا موقع استراتيجي مهم جدا، عندنا مناخ في المستوى، عندنا بنيه تحتيه في طور الانجاز، وعندنا بنيه تحتيه متواجده حاليا. فكنظن الا مشينا للفوت ديريكتومون فهمتيني، فان شاء الله المنتخب المغرب مرشح يعني بقوه باش ياخذ كاس العالم. Le Sénégal peut être fier de son armée. La protection est présente, la dissuasion l'est aussi. Je puis vous dire que c'est avec une énorme sensation de voir ces hommes nous assurer dans notre sécurité, en les voyant dans leurs pas allègres, donner de leur vie ou prêts en tout cas à le faire. يعني اللي كيشوف البدايه ديالك بديتي مثلا بغنائك لاغاني مارسيل خليفه، ماشي هو الستايل اللي بنتي به في 2005. ايه اكيد تغير الستايل من بعد، لانه اغاني انت عارف مارسيل خليفه اغاني ملتزمه بتحكي عن قضيه، ولكن فن راقي جدا، والي الشرف انه غنيت لاسم كبير مثل مارسيل خليفه، وهو على فكره انسان جد متواضع. الموقف المغربي في هذه القضيه ديال الاستفزازات ديال الانفصاليين الحمد لله كان صارم وتعلنا عليه على جميع المستويات. لا يزال الموقف المغربي كما هو. احنا الحمد لله المغرب ماشي هو اللي في ازمه، ماشي اللي هو في مشكله، المغرب في الارض ديالو، الابناء ديال الاقاليم الجنوبيه في الارض ديالهم، ومهما حاول الانفصاليون المراوغه ومهما حاولوا تغليط المنتظم الدولي فإن الحقائق على الأرض واضحة. شنو اللي ما عجبش علي في الأغاني المغربية اللي تم إصدارها مؤخرا؟ مزيان نقلبوا على البرج، ولكن البرج شي حاجة فيها ذوقة في المواضيع، ذوقة في طرح مشاكل، ولكن ملي غادي يجيب مثلا شي هوايج اللي انت عارفهم غادي يعصبوا المغاربه وكديرهم باش المغاربه يدخلوا لك يشوفوا الفيديو يطلعوا لك لي فيديو واخا يكونوا ليجين كثر من جيمفا باش باش تطلع في الطوندونس، فهاديك ماشي فن، هذيك كتكون كوميرسيال كثر ما كدير الفن. هو خاصك دير اللي كيليفر، دير الفن وتكون كوميرسيال. هتشوف ليكونومي كيقولك البرودوي اللي كيكون زوين هو اللي كيكون فيه كاليتي هو اللي كيدفع، يعني الفن اللي كيكون زوين هو اللي كيدفع. Et on voit vraiment l'impact dans la vie intime des gens. C'est ça qui rend votre film intéressant. C'était voulu? Oui, c'est vrai. Il y a deux choses. Il y avait l'envie. On fait des films avec des paris.
C'est-à-dire, c'est un pari. On le gagne pas. Bon, voilà. Mais un des paris était de dire j'aimerais bien faire la grande histoire d'amour du cinéma marocain. De faire la love story très belle, très forte, qui nous fait aimer l'amour, si je peux dire. Moi, je pense profondément que le cinéma nous apprend à aimer. Le cinéma a appris à plein de générations de dire les mots d'amour, d'avoir les gestes tendres, amoureux. C'est-à-dire que moi, j'adore ce rapport où le cinéma a appris aux gens d'aimer. C'est-à-dire que les gens aimaient comme ils voyaient les acteurs et les actrices s'aimer. Et donc, je voulais se connecter avec ce cinéma-là, ce cinéma arabe aussi, ce cinéma égyptien des années 60, 50, 70, avec lesquels on a grandi. اللي جرى وهو انه هذاك الملتمس ديال الدفاع المتهم اللي كان كيتوخى به يطمس الحقيقه القضائيه رفضته المحكمه، وحنا مع حقوق الدفاع ومع ابراز كل وسائل الاثبات ديال اللي كاينه في الملف امام الراي العام. شنو هو الملتمس؟ هما ما كانوش بغاو هذوك لي فيديو وديك الاجراءات اللي دارت الشرطه تحت اشراف النيابه العامه تبقى في الملف. نحن لن نقبل بها، وكنبقاو اننا جنود وحماة للوطن في هذه الرقعه الجغرافيه وفي هذا المكان من وطننا العزيز ان شاء الله، ولن نقبل باي شكل من الاشكال فدماءنا وارواحنا كيف خلاه لنا السلف الاجداد والاباء فهي فداء للدفاع عن وحده الوطن. صفتي ككساب هذه الدخله ديال بريزاريو بالنسبه لاقليم السازاك ندينوها على ما هوش نبغوه ولا هوش نحبوه، والصحراء مغربيه وحنا مغاربه وعاش الملك وحنا من وراه. في لقاء علمي يعني تلقى فيه محاضرات ويكون حولها نقاش يدور حول العقيدة الأشعرية وسطيتها واعتدالها، باعتبار أن العقيدة الأشعرية هي العقيدة الوسط وهي عقيدة السواد الأعظم من المسلمين في العالم، وهي هذه العقيدة هي إحدى الثوابت التي ينبني عليها التدين في هذا الغرب من عالم الإسلام، في كل غرب العالم الإسلامي. في سؤال واحد قبل ما نديماري، دابا هذه فاسيلمون تقدر تسافر بها للقمر. القمر حتى الفيرسيون جديده بروتوتيب ان شاء الله. دونك كتخليني نشوف هادشي كي داير بحال هكا. ركبنا بكري. سي بارتي بور ان بيتي تور. إذا مشاهدينا الأعزاء كما شفتوا الأجواء غاية في الروعة، نختموا على هذه الإيقاعات ونتمنوا حد سعيد لمهدي بناني. تشاو.